الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة ومن يطع الله ورسوله فقد رشد واهتدى ومن يعص الله ورسوله فقد ضل وغوى فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا نسأل الله أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رضوانه ويجتنب سخطه فإنما نحن به ولا أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر سال وچ اللہ پاک نے 12 مہینے بنائے 12 مہینے وچوں 4 مہینے حرمت والے 3 مہینے پیدر پہ زیقات ذلحج محرم اور 1 مہینہ انہاں توں علیحدہ حرمت والا رجب المرجب
اس دن تو ہی جدوں اللہ نے آسمان زمین کھڑا کیتا ہے ادھوں تو ہی اللہ پاک نے یہ تقسیم فرمائی. یہ تین مہینے انہاں وچ ازل تو ہی اللہ پاک نے اپنے بندیاں اتے انہاں دی تخلیق تو پہلے پروگرام اندر نو ذی الحج نو حج فرض کیتا. جس ویلے اس مہینے دی نو تاریخ ہوندی دور دراز تو اور قرب و جوار تو آئے ہوئے لکھاں لوگ عرفے دے اندر حاضر ہوندے. عرفات دے اندر جڑا آدمی حاضر ہو جائے اس دا حج ہو جائے. جڑا آدمی عرفات دے اندروں غیر حاضر ہوئے وہ پاویں سارے ارکان بھی ادا کرے اس دا حج نہیں. حجاج کرام اتھے جا کر کے انہاں یاداں نوں اور ان شعائر نوں ان نشانات نوں انہاں حاضریاں نوں پیش نظر رکھ کے دن گزارتے ہیں جڑے اللہ پاک نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نوں عطا فرمائے. جس طرح میں عرض کر چکے ہیں ابراہیم علیہ السلام کعبہ شریف دے معمار ہیں. بعض تفاسیر دے اندر لکھا ہے ابراہیم خلیل اللہ. اے اٹاں جوڑ دے سن تے حضرت اسماعیل ذبیح اللہ اے پتھر لیا لیا کے نیڑے کر دے سن. اور بعض دے اندر لکھا ہے کہ اللہ پاک نے قدسی فرشتیاں نوں جڑے وڈے بھاری وزندار پتھر اٹھان واسطے بھیجیا کہ جاؤ میرے دو بندیاں دے نال تسی بھی ہاتھ بٹاؤ. فرشتے پہاڑاں تو پتھر اٹھا اٹھا کے لیا کے نیڑے کر دے. اس گھر دی زیارت اور اللہ پاک نے وہ پتھر جڑے فردوس وچوں بھیجے یعنی رکن یمانی اور حجر اسود انہاں دو پتھراں نوں حضرت ابراہیم علیہ السلام نے خود اپنے ہتھاں نال ٹکایا. انہاں دی زیارت کردے نے اور پھر جس پتھر دے اتے کھڑے ہو کے جناب ابراہیم خلیل الرحمان نے اللہ دا گھر تعمیر کیتا اس پتھر نو تفاسیر دے اندر لکھیا ہے اللہ پاک نے یہ سیانف دیتی کہ جتھے ابراہیم علیہ الصلوۃ والسلام انہوں لے جانا چاہتے سن انہوں دی مرضی نہ رڑ کے اتھے ہو جاندے سن. جنہ کو اچا کرنا چاہتے سن انہ کو اچا ہو جاندے سن. جس ویلے کعبہ شریف تعمیر ہویا اللہ پاک نے انہوں دے پیران دے نشان اس پتھر دے اندر قائم رکھے. آج بھی کوئی آدمی جا کے دیکھے تے اپنی اینا اکھاں نال انہاں پیران دے نشانات نو دیکھ سکتا ہے. وہ کوئی اڈے وڈے پیر نہیں ہے تھوڑے جے فاصلے نال تقریباً چار انگلوں کا فاصلہ شاید ہوے اینے کو فاصلے نال تقریباً اپنی اپنے سائز دیا سولہ انگلیاں دا پیر سولیا پیر یہو جہ پیر اللہ نے جو انہوں نے دیتے سن انہوں دے نشانات پتھر دے اندر. حاجی لوگ زیارت کرتے ہیں کعبہ شریف نو بھی ویکھتے ہیں جڑی عمارت ہے
تے انہاں پیراں نوں وی ویکھدے نے جڑے پیر معمار دے نے بنان والے دے پیر, کیسے نشان اللہ پاک نے قائم رکھے. اور پھر جس مقام تے کھڑے ہو کے ابراہیم علیہ الصلوۃ والسلام نے کعبہ شریف دے دروازے دے عین سامنے نماز پڑھی سی, میرے دوستو اس جگہ اتنے اللہ پاک نے ساڈے واسطے بھی نماز پڑھنا واجب اور فرض کیتا کہ تسی بھی اتے ہی کھلو کے نماز پڑھو. اگر تہانوں جگہ نہ ملے تو پھر حرم تے جتھے مرضی کھڑے ہو کے نماز پڑھو, لیکن اول اے ہے کہ اتے ہی کھلو کے نماز پڑھو کعبے دے دروازے دے سامنے. چنانچہ اج بھی ایسے طرح ہوندا ہے, مطاف دی کچھ جگہ چھوڑ کے تاکہ طواف کرنے والے حاجیاں نوں کوئی رکاوٹ نہ ہوئے, کعبے دے سامنے دروازے دے سامنے حاجی نماز پڑھتے ہیں جس ویلے طواف کر کے ہٹتے ہیں. پھر صفا اور مروہ دی ساج, صفا تو شروع ہوندی ہے ساج, عمرہ کرنے والا بھی یہ ساج کرتا ہے, حج کرنے والا بھی یہ ساج کرتا ہے, افراد کرنے والا بھی یہ ساج کرتا ہے, متمتع بھی ساج کرتا ہے اور قارن بھی یہ ساج کرتا ہے. ہر قسم دا حج کرنے والا صفا اور مروہ دی ساج کرتا ہے. میری دعا ہے کہ اللہ پاک سانو سارے نو اپنے گھر دی زیارت نصیب فرمائے. دوستو زمین تے بڑے بڑے گھر نے, لیکن سب گھراں نالوں افضل تے اعلیٰ گھر جنوں ویکھن والے گناہ معاف ہوندے نے, جن کا طواف کرنا سب تو محبوب عبادت ہے, جس گھر وچ کھڑے ہو کے نماز پڑھیے ایک نماز دی لکھ نماز بن جاندی ہے, اتنا مقدس گھر اللہ پاک دا. اور پھر کھڑکا کر دا اٹھ تاریخ اس چند دی ہندی, سارے حاجی اتے پہنچ چکے ہوں, اٹھ نو اس جگہ تو جا کے اپنے اپنے گھروں تو نکل کے کعبے شریف دا طواف کر کے یا کعبے دے اندر صبح دی نماز پڑھ کے سارے حاجی منا وچ پہنچ جاندے. منا اور عرفات دا تھوڑا جا فرق ہے, میل دو میلوں تے منا تو اگے عرفات شروع ہو جاندے. نویں تاریخ نو پانچ نمازاں اتھے پڑھتے ہیں منا وچ, تے حاجی لوگ عرفات نو تر پہ. اس تو باہر ایک وادی ہے, رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وادی دے اندر ٹھہر گئے, سورج ڈھلیا آپ نے قدم عرفات دے اندر رکھیا, سورج ڈھلن تو پہلے آپ داخل نہیں ہوئے. حدیث شریف دے اندر آ گئے آپ رکے رہے, لیکن اس ویلے بد نظمی کوئی چھا گئی ہے کہ حاجی لوگ پرواہ نہیں کرتے اور معلم لوگ بھی جڑے حج کروان والے وہ بھی سنتوں کی پرواہ نہیں کرتے, وہ کہتے ہیں چھیتی چھیتی چلے جاؤ, خلاف سنت ہوں تو سو واری ہو جائے جگہ جا کے ٹنگی مار لو, درختوں تھلے جگہ مل جائے, خیمے سونے ٹکانے دار ٹھنڈے پانی کے گوان بہ جاؤ, اس نظریے کے تحت لوگ وڑ جان اور پرواہ نہیں کر. دو نمازاں آپ نے زور اور اثر دی کٹھیاں کیتیاں, زور دیاں دو رکعتاں پڑھیاں, اثر دیاں دو رکعتاں پڑھیاں, ایک اذان ہوئی, دو تکبیراں ہوئیاں, دو رکعتاں کر کے آپ صلی اللہ علیہ وسلم نے زور تے اثر پڑھی. اللہ اکبر اللہ اکبر, نہ پہلے سنتا نفل پڑھے نہ پیچھے سنتا نفل پڑھے. اس حدیث تو بعض آئمہ نے استدلال کیتا ہے کہ اگر دو نمازاں جمع کیتیاں جان پھر نفل نوافل نہیں ہوندے,
اور سنتاں نہیں ادا کیتیاں جانی. ویسے بھی اگر حضرت ابن عمر دی روایت وچ کہ انہوں نے دو رکاتاں پڑھیاں زور دیاں تے لوکاں نوں ویکھیا انہوں نے فرض پڑھ کے دو رکاتاں تے سنتاں پڑھنیاں شروع کر دیتیاں, حضرت ابن عمر دیکھ کے فرمان لگے لو کنت مسبحا لاتممت صلاتی, اگر میں نفل ہی پڑھنے ہوں دے بعد تے میں فرض ہی چار کر لینا, میں تے فرض بھی نہیں پورے پڑھے تے میں ہن سنتا کدلی پڑھا. اور ایک گل یاد رکھو, اگر کوئی آدمی ایک فرض نو جان بوجھ کے ترک کرتا ہے اور پھر ان دے مقابلے میں ساری عمر سنتا اور نفل پڑھتا رہتا ہے, ایک فرض دی کمی پوری نہیں ہوندی. ایک فرض نہیں ادا کیتا جا سکتا, اتنا اہم ہے, سنتا اور نفل ان دی تلافی نہیں کر سکتے, اتنا بڑا فرض. فرماندے نے جے کر میں سنتا اور نفل ہی پڑھنے ہوں دے تے پھر میں پہلے فرض ہی پڑھ لینا. اس حدیث تو بعد نے استدلال کیتا ہے کہ مسافر آدمی بھی صرف فرض ہی پڑھے, سنتا اور نفل وہ نہ پڑھے. اس تو علاوہ جڑے نفل ہیں وہ ائمہ نے باب بنے, مثلا تہجد دی نماز, ویسے شکرانے دے نفل, اور دوسرے نوافل وہ پڑھ سکتا ہے. یعنی جڑے فرضاں نال ملتے نفل نے یہ مستثنا نے, جس طرح احادیث تو ثابت ہیں. اور پھر یہ بات یاد رکھو, مغرب دی نماز تے صبح دی نماز دیاں سنتاں کیونکہ انہاں دے فرضاں دی کثر نہیں, صبح دے دو فرض دی مقیم اتے تے دو فرض دی مسافر اتے, تین فرض مغرب تے مسافر واسطے بھی, تین فرض مغرب تے مقیم واسطے بھی, انہاں دی چونکہ کثر نہیں اس واسطے انہاں دی اگر سنتاں نال پڑھ لیے جان تو بہتر ہیں, کیونکہ نماز ہی کثر نہیں, مسافر بھی اونی پڑھتا ہے مقیم بھی اونی پڑھتا ہے, اس واسطے اگر نال سنتا پڑھ لیے جان تو بہتر ہے. کوئی آدمی چھوڑ دے تو کوئی حرج نہیں. حدیث شریف ان لفظاں نال کہ آپ صلی اللہ علیہ وسلم نے اے سنتا صبح دیاں نہ حضرت چھڑیاں نہ سفر, تو اتو معلوم ہوندا ہے کہ سنتا پڑھ لینی چاہیے. آپ صلی اللہ علیہ وسلم نے جماعت کرائی, بڑے افسوس نال کہنا پیندا ہے, کئی لوگوں نے اپنی طرف تو یہ بات بنائی کہ اوتھے جا کے بھی چونکہ حاجی مسافر نہیں رہندا مقیم بن جاندا ہے, اس واسطے اوتھے زور تے اثر دی پوری نماز پڑھی جائے اور پھر انہوں سنتاں بھی پڑھائی جاندیاں, جو سراسر خلاف سنت ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکے وچ ہجرت کر کے گئے اور آپ صلی اللہ علیہ وسلم نو تقریباً 10 سال ہو گئے سن ہجرت کر کے گیا نو. حجت الوداع دن آپ صلی اللہ علیہ وسلم نے تھے دو رکعت نماز پڑھی ہے. اگر کوئی مسافر مقیم بن سکتا ہوں دا تو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ زیادہ حق رکھتے سن کہ وہ مسافر اور مقیم بن دے. اسے واسطے ہی بعض آئمہ نے اس حدیث نو دلیل بنایا ہے, اگر مکے دا آدمی بھی عرفات وچ پہنچے تو وہ بھی دور کا تا پڑے, کیونکہ سنت دا متدے وہ ہوئی ہے جو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پیروی کر دے. نیکی وہ ہے جو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی موڑ یافتا ہے, آپ کی تصدیق دی موہر ثبت ہے, وہ نیکی ہے. سنت کے خلاف کر کے کوئی آدمی نیکی نہیں بنا سکتا, کتنا بھی مجتہد ہوئے کتنا بھی سیاح ہوئے, نیکی کے معاملے میں حضرت محمد الرسول اللہ کا کلمہ پڑھنے والا متبع اور متی اور پیچھے لگنے والا ہی ہوئے گا. اگر اگے بڑھ کر کے نیکی کرے گا تو اللہ ان کی نیکی قبول نہیں کرے گا. قرآن ارشاد فرمانا ہے یا ایھا الذین آمنوا, او ایماندار لوگوں, جی اللہ کی فرما رہے جے, لا تقدموا بین یدی اللہ و رسولہ, اللہ رسول دے احکامات و فرامین دے اگے نہ بدو. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی, کہہ دیو میرے نبی اعلان کر دیو, اگر اللہ نال سچا پیار رکھ دے جے تو اس دے واسطے صرف ایک ہی شرط ہے, فاتبعونی, میری اتباع کرو.
میری پیروی کرو، اگر میری پیروی کرو گے یحببکم اللہ، اس عمل صدق دے نال، اس اخلاص والے عمل نال اللہ توڑا پیار کرنے والا بن جائے گا اور تسی اللہ دے محبوب بن جاؤ. اے اتھارٹی اور اے مقام اللہ پاک نے کسی انسان نو نہیں عطا کیتا، ہر شخص دا اپنا اپنا مقام ہے. ابو بکر صدیق بہت اچھے مقام دے، عمر فاروق بہت اچھا مقام رکھ دے، حضرت عثمان ذوالنورین بہت بڑی منزلت رکھ دے، حضرت علی شیر خدا بہت بڑا مقام رکھ دے، حضرت حسنین علیہ السلام علیہ السلام بہت بڑا مقام رکھ دے، اشرہ مبشرہ کا بھی اپنا مقام ہے، صاحب اصحاب رضوان دا اپنا مقام ہے، اصحاب بدر دا اپنا مقام ہے، شہداء دا اپنا مقام ہے، مقامات دے اندر کوئی اختلاف نہیں ہے. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے اپنا مقام ہے، حضرت امام مالک احمد شافی انہوں دا اپنا مقام ہے، لیکن یہ مقام کسی انسان نو حاصل نہیں ہے کہ ان کی اتباع کی دی جائے تو اللہ خوش ہو. یہ مقام اگر کسی نو حاصل ہے جو ضمانت دے نال یہ مقام بیان کیتا جا سکتا ہے، یہی ہے جس دی ہر ادا، جس دی ہر حرکت، جس دی ہر سکون اور جس دی ہر ہر فعل دی اتباع اور حرکت دی تابع داری واجب ہوئے، وہ صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. کسے نو مننو نہ مننو کچھ فرق نہیں ہے، اور اگر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذرا جلی بھی مخالفت کی دی جائے دیدہ دانستہ جان بوجھ کے دلیری نال، تو اللہ پاک کا مغزور ہو جان. باپ کہہ رہے ہیں اللہ کے رسول نے فرمایا حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ نے کہ تسی عورتوں نو مسجد آن تو روکیا نہ کرو، مسجدوں وچ آنا چاہن عورتاں روکیا نہ کرو، باپ بیٹی نو نہ روکے، خاوند بیوی نو نہ روکے، بھائی بہن نو نہ روکے، مسجد چانا جاوے نہ روکو. باپ نے حدیث بیان کیتی اللہ دے رسول دی، اللہ دے رسول نے فرمایا، بیٹا کہن لگا ابا جان اسی تے روکاں گے، حالات وہ نہیں رہ گئے، ہون کتھے لوگ پہنچ گئے نے، ہون تے حالات اس قسم دے نہیں ہیں. حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ نما نے اپنے بیٹے نو اینیاں گالاں کٹیاں، اینا سخت سست فرمایا، اور حضرت ابن عمر نے اینی ناراضگی فرمائی کہ بیٹا کہندا ساری عمر میں نو اینا سخت نہ بولیا میرا باپ جتنا اس گل اتنے کہ میں انہاں دی حدیث سنان اتنے کو جواب دے بیٹھا، اور مینو کہن لگے میں تینوں اللہ دے رسول دا نام دینا تے تو اپنی مرضی رکھ لے، تو اپنی مرضی رکھ. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے ہوئے نے، آپ صلی اللہ علیہ وسلم نے مسئلہ فرمایا، آپ فرما دے نے کہ کوئی آدمی کسی دے خلاف بات نہ کرے، خواہ بیوی کیوں نہ ہوئے، جتھے غیرت دا بہت زیادہ تقاضا ہے، جنہ چر چار عینی شاہد نہ ہون. یہ مسئلہ سن کے حضرت سعد آ گئے اور آ کے کہنے لگے حضرت جی عجیب گل تھی فرمائی ہے، اگر کوئی اکھا نال بھی ویکھ لوے تے چار اینی شاید والی ضرورت ہے، اگر کوئی آدمی اپنی بیوی نال غیر مرد نو پائے تسی کہندے جی چار بندیاں دا ہونا ضروری ہے، میری غیرت تے تو خلاف ہے، اگر اس قسم دا چانس مینو مل جائے تو میں تلوار سونت لاؤں گا، اس بندے دی گردن اڑا دوں. آپ صلی اللہ علیہ وسلم صاحب یہ بات سن کے بڑے پریشان ہوئے، اللہ دا قانون ہے، میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بات دے سامنے صاحب نے کیسی بات کی تھی، سیاسی طور پہ اگر لوگوں اپنے نال ملایا جان والا کوئی موقف اختیار کیتا جانا تو صحابہ سارے دے سارے اس بات اتنے ساتھ دے نال ہونا سی کہ صاحب جو کچھ کہندا جی صحیح کہندا، کہ کوئی آدمی بیوی نال غیر روا پاوے اور صبر کر رہے چار بندے نو لبتا رہے، یہ گل تو بہت مشکل ہے، غیرت دا تقاضا ایویں سی جویں ساتھ کہہ رہے سی، مگر محمد مصطفیٰ دی اطاعت اور تابع داری اپنی جگہ تے سی. حضرت صلی اللہ علیہ وسلم فرما دے نے ساتھ چاہیے ہے، جس دی بات ہے وہ تیرے نالوں زیادہ غیرت والا ہے، ساتھ دی غیرت نو ذرا دیکھو کتنی غیرت والی بات کر رہا ہے، لیکن میں محمد نو اللہ نے ساتھ نالوں بھی زیادہ غیرت والا بنایا ہے، اور جس اللہ نے حداں نافذ کیتیاں ہیں
جس اللہ نے مومن دیا عزتاں قائم کیتیاں ہیں اس اللہ نو سب تو زیادہ غیرت ہے جس نے قانون بنایا. تابع داری لازم ہے. ساتھ نو فرم توبہ کرنی تھی, اپنی بات تو چھوڑنا پیا. جو کچھ اللہ اور رسول فرمائے وہ برحق. جس طرح آپ نے حج کیتا ہے, حضرت جابر دی بڑی لمبی حدیث ہے, مسلم شریف کے اندر پوری موجود ہے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے ہیں جس ویلے اسی مدینے تو چلے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال سی. جابر تیرا کتنا سچا اور سادہ ایمان ہے. اور جابر فرما رہے ہیں سانو فرض واجب دا پتہ نہیں سی, اسی اسی طرح ہی کر دے گئے جس طرح محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کر دے گئے. آپ جس طرح جتھے بیٹھتے اسی بیٹھ جاندے, جتھے کھڑے ہوندے اسی کھڑے ہو جاندے, جتھے خیمہ زن ہوندے اسی خیمے لگا دیندے, جتھوں سفر شروع کردے اسی سفر شروع کر دیندے, جس طرح نماز پڑھتے اسی اس طرح نماز پڑھتے, جس طرح طواف کیتا اس طرح طواف کیتا, جس طرح آپ صلی اللہ علیہ وسلم نے حج کیتا اسی طرح اسی حج کیتا. سانو نہیں سی پتا اس کا خلاف بھی کوئی شے ہے, اسی تو حضور صلی اللہ علیہ وسلم کی تابعہ داری نو ہی دین سمجھتے سا. میرے بھائیو, میری اس وضاحت کو پیچھے بھی کوئی اس نو ادب سمجھے یا بے ادبی, کوئی اس نو ادب سمجھے یا گستاخی, اس دی اپنی سمجھ ہے. بہرحال ساڈا تو یہ ایمان ہے کہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہی تابعہ داری کیتی جائے, آپ دا کسے نو شریک نہ بنایا جائے, کسے صحابی نو, کسے مجتہد نو, کسے امام نو, کسے نو بھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو علاوہ اے اتھارٹی نہ دیتی جائے کہ انہاں دی تقلید کیتی جائے, انہاں دی اطاعت کیتی جائے, انہاں دی اتباع کیتی جائے. اگر اتباع و اطاعت تک کوئی مستحق ہے تو جس نو اللہ نے قرار دیتا ہے وہ محمد مصطفیٰ ہے. سب کچھ بن جائے گا, سب کچھ بن جائے گا جے کر اے بات موجود ہوے گی کہ محمد مصطفیٰ دی اطاعت ہو. اللہ اکبر, اللہ اکبر. عرفات دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی, پھر آپ نے خطبہ ارشاد فرمایا. آپ نے عصر دی نماز ظہر دی نماز دے نال ملائی. اس حدیث تو جمع تقدیم بھی ثابت ہوندی ہے کہ پچھلی نماز نو پہلی نماز دے نال بھی ملایا جا سکتا, مسافر واسطے اجازت. پھر آپ نے خطبہ ارشاد فرمایا اور ارشاد فرمان تو پیچھے لمبی دعا فرمائی. صحابہ بیان کر دینے آپ نے اتنی لمبی دعا فرمائی, اتنی لمبی دعا فرمائی قریب سی کہ سورج چھپ چھپ جائے, غروب تے قریب ہو گیا سورج. آپ صلی اللہ علیہ وسلم رو رو کے اپنی داڑھی پجھورے نے, آپ صلی اللہ علیہ وسلم دے اتھرو نال دعاواں آسمان تے جا رہی ہیں. آپ فرمان دینے اللہ نے مینوں ابلیس شیطان دکھایا, وہ چک چک کے مٹی سر چپا رہے, چک چک کے سر مٹی پا رہے. کہنا یا اللہ اس نو بھی تو معاف کر دیتا, اس نو بھی تو معاف کر دیتا, اس نو بھی تو معاف کر دیتا. کوئی ایک بندہ بھی باقی نہیں رہ گیا جس نو تو معاف نہ کیتا ہو, سب نو ہی تو معاف کر دیتا, چھوٹے بڑے سارے گناہ معاف کر دیتا. آپ صلی اللہ علیہ وسلم حدیث شریف وچ ہے, آپ نے سجدہ کیتا, سجدہ کر کے آپ اٹھے, آپ دیا آپ دے چہرے اتنے مسکراہٹ سن. صحابہ نے پوچھا حضور کی گل ہے, آپ کیوں ہنسے؟ آپ فرما دے نے میں اللہ کو دعا کیتی, یا اللہ میری امت جو بھی اتنے حاضر ہوئے انہوں دے سارے گناہ معاف ہو جان. اللہ پاک نے میری دعا قبول کر لی, مگر یہ آخیا کہ حقوق العباد میں معاف نہیں کرنا. آپ صلی اللہ علیہ وسلم پھر لمبی دعا دے اندر مشغول ہو گئے, لیکن عرفے دے دن یہ دعا قبول نہ ہوئی. دوسرا دن منا وچ اسے شام نو ہی اس عرفات دے میدان تو نکل جاندے ہیں. شام دی نماز نہیں اتنے پڑھتے, پھر دعا کیتی وہی دہرائی, اج اللہ پاک نے میری یہ دعا بھی قبول کر لی, جو اتنے حاضر ہوئے گا میں سارے گناہ معاف کر دیتا. اللہ اکبر, اللہ اکبر. معافی کس طرح ہوئے گی یہ علیحدہ بحث ہے کہ اس حاجی نو معافی کس طرح ملے گی, یہ علیحدہ بحث ہے. اللہ سزا دین تو بعد معاف کرے,
اکا پکا ہی معاف کر دے وے. اللہ پاک اس بندے نو جنوں معافی دلوانی ہے اس کو معاف کروا دے وے کہ تو اس نو معاف کر دے. اپنی طرف تو کوئی چیز دے کے اے علیحدہ بات ہے. معافی دی کوئی سی صورت ہووے اے اللہ پاک جان دے ہن کہ کس طرح معاف کرائے گا. بہرحال اس حدیث تو ثابت ہوندا ہے کہ اللہ پاک اس دے گناہ معاف کر دے. میرے ساتھیو ایک میری بڑی مؤدبانہ گزارش ہے, جنہ لوگوں نو اللہ پاک نے اپنے گھر دی زیارت نصیب کیتی ہے وہ ایتھے آ کے تو کم از کم گناہاں تو باز رہن. جے اوتھے حج کر کے آ کے پھر انہاں تنیا جی پی جانا ہے پھر اسے لت گت وچ تے اسی طرح ہی انہاں کماں چ سود خور ہی رہے, زانی زانی رہے, ملاوٹاں کرنے والا ملاوٹاں ہی کردا رہے, شراب نوش شراب نوشی نہ چھوڑے. پھر یاد رکھو اے حج اس نو ملامت کرتا ہے. او حاجی صاحب اتھے جا کے تو سارے گناہوں کو معافی لے کے آئے اور اللہ نہ لاحق کر کے آئے کہ میں آن والی زندگی پرہیز گاراں وگوں گزارا گا. ہوں دس آ کے اتنے ڈنڈی مارنا ہے, پھر اتنے ہی ملاوٹاں کرنا, پھر جھوٹ بولنا, جھوٹیاں قسمیں چکنا, پھر لوگوں نو اپنے اتنے اعتماد دوان واسطے کہنا میں حاجی ہاں میں جھوٹ بول سکنا, مینو جی اللہ دے گھر دی زیارت بھی نصیب ہے, میرے تے لوگ اعتماد کرو, انہاں دا حج ضرور انہاں نو ملامت کر. کہ تو حج کرن دے اندر جس نظریے اور مقصد نو لے کے گیا سے او مقصد اگر تینوں حاصل ہو گیا تو پھر اسی کہانی وچ وڑ رہے. پھر کم از کم اپنے حج دی لاج رکھن. اسی طرح ہر نیکی کرنے والا نماز پڑھنے والا اپنی نماز بھی حفاظت کرے, روزہ رکھنے والا اپنے روزے بھی حفاظت کرے, صدقہ دینے والا اپنے صدقے بھی حفاظت کرے, اور قربانی کرنے والا اپنی قربانی بھی حفاظت کرے, حج کرنے والا اپنے حج بھی حفاظت کرے, علم پڑھنے والا پڑھانے والا اپنے علم بھی حفاظت کرے. ہون مینا دے اندر آیا, ہوں پہلا اس نے جڑا کام کیتا وہ کینکریاں چلائیاں, سات کینکریاں ماریاں, اس تو پیچھے اس نے اللہ واسطے قربانی کی تھی. اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 108 قربان کیتا, 108. اسی تے 5-4 ہزار کا بکرا لے گئی, اچھے بڑے اتے اتے ہو کے ٹر رہے ہیں لوگوں کے نال, لاکھ نہیں ملا رہے, ساڈا بکرا بڑا بڑا ہے, بکرا وڈا تے اسی بھی نال وڈے بن جائے. کئی لوگ فخر اور ریا واسطے قربانی کر دیں, چاول واسطے قربانی کر دیں, اس واسطے قربانی کر دیں کہ لوگ آکھن بھئی بکرا دے لیا نا انہیں 20,000 دا, انہوں کوئی کوڈی فائدہ نہیں, اس کچھ فائدہ نہیں. قیامت والے دن جواب ملے گا جس نو خوش کرنے واسطے, جس کو لو ستائش لین واسطے, اور جس کو لوگ تعریفی کلمات لین واسطے تو قربانی کیتی سی وہ تینوں مل گیا, اگر کچھ بقایا لینا ہے تو اس کو لو جا کے لے لے. قربانی کہن رہی اس نو ہیں جڑی قربانی اللہ دے تقرب واسطے ہوئے, اخلاص اتنا ہوئے, اللہ دی نزدیکی حاصل کرنے واسطے ہوئے. اگر غیروں نو دکھان واسطے, بتوں اور قبروں دے تقرب واسطے, چودھریاں نو خوش کرنے واسطے, نمبرداراں دی نظر چان واسطے, یا اپنے دوستاں کو تعریف کروان واسطے جڑی قربانی کیتی جاندی وہ قربانی نہیں ہے, واللہ نال شرک. وہ غیر اللہ نو اللہ نال ملا دیتا, اس نے شرک کیتا قربانی کر کے. ما اللہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 60-70 اٹھ آپ دے ہاتھ نال قربان کیتے. اٹھ دے زبا نو نہر کہندے, جس طرح آیت دے اندر آیا فصل لربک وانحر. دوسری جانوراں نو گاں نو بھینس نو بکرے نو دمبے نو چھترے نو انہاں نو قربان کیتا جاوے, انہوں کہندے نے ذبح. اور اٹھ نو قربان کیتا جاوے انہوں کہندے نے نہر. اس دا قربان کرنا مشکل ہوندا, اس نو قبلہ روح کر کے
تے اس دے سجے پیر نو اس طرح گوڈے نال بن لے جانا, رسی نال بن کے تے پھر نیزے نال یا برشے نال اس دے لبے دے اندر اے جڑی ڈونگی جگہ ہوندی اس جگہ دے اتے زور نال گہرا زخم کیتا جاندا ہے اور پھر اس نو کھول دیتا پھرول دیتا جاندا ہے زخم کر کے, پھر اتو فوارا چھٹدا ہے اور جانور اس طرح اٹھ کھڑا ہوندا اور اٹھ کے جس ویلے پھر تھلے ڈگدا ہے جڑی لت تھلے زمین دے لگ جاندی دوسرے پاسے نو ڈگ پینا, کیونکہ اس دا پاسا ہی وہ بنیا ہوندا ہے جس پاسے دے بنن نال اوندا رخ قبلے وال ہو جائے. سبحان اللہ العظیم, قبلے دی طرف اس دا رخ ہو جائے, ایک قربان کیتا گیا ہے تو اللہ دے گھر دی طرف اس دا رخ کیتا گیا. اللہ دے گھر دی کتنی عظمت ہے, جس ویلے میت فوت ہو جاندی اور اس نو اسی دیکھنے ان دا چہرہ اس طرح مڑیا, ان دے چہرے نو کعبے شریف دی طرف پرتایا جاندا, ایک کعبے شریف دی شان ہے, صرف اسے کرتا یہ مقام ہے. انی وجہت وجہی للذی فطر السماوات والارض, قربانی دا رخ اللہ دے گھر وال پھیر کے اپنے دل دے رخ نو پہلے اللہ دے اللہ وال موڑنا پیندا ہے اور پھر دونوں چیزاں دی آپس برابری اور موافقت ہوندی, اس مطابقت نال قربانی قبول ہوندی. سبحان اللہ العظیم, سو اٹھ کیتا صحابہ بیان کردے نے جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم ایک اٹھ نو قربان کر دیں دے, اس ویلے دوسرا اٹھ دوڑ کے آپ دی طرف آ جاتا. ہوں اسی کوئی پیڑ بھی کرنی ہوئے تے اور رسے تو ڈر دی تے پج دی ویخ کے چھری نو آپ, حالانکہ انہوں نے سامنے ایک نو انہوں نے ایک نو ذبح کرتے سن نہر کرتے سن, لیکن دوسرا اٹھ خائف نہیں سی بلکہ وہ اٹھ شوق رکھتا سی کہ مینو بھی چھتی ذبح کیتا جائے. صحابہ بیان فرما دے نے اٹھ پج پج کے آپ دے کول آن آپ ذبح کر دے. اور پھر بھائیو یہ قربانیاں اور یہ جانور جنہاں نو اسی اللہ دے رستے چ قربان کرنے ہاں, اے دوسرے سارے جانوراں چ ممتاز اور ممتاز حیثیت رکھتے ہیں کہ انہاں نو اللہ پاک نے اپنے رستے واسطے قبول کر لیا. اس واسطے ہی قربانی دے جانور نو جس نو قربانی واسطے رکھیا جائے اس نو گال نہیں دینی چاہیے, اس نو زیادہ سخت چوٹ نہیں لگانی چاہیے, بلکہ اس دی عزت اور احترام کرنا چاہیے. بچے موجود نے وہ یاد رکھن قربانی نو مارن دا وال نہیں سکھانا چاہیے, کئی قربانی دا جانور لے کے تو اس نو مارن دا وال سکھا دے ٹڈ مار دا, سیانے بندیاں نو روکنا چاہیے, اندے نال نقصان ہو جان, کئی دفعہ سنگ ٹوٹ جاندے نے, جانور ایبی ہو جاندا ہے, کئی دفعہ انجان لوگوں نو ٹکر مار دیندا ہے جانور, جانور دا کوئی قصور نہیں, پھر وہ نو 50-60 گالاں دیندا ہے. سونیاں عادتاں پانیاں چاہیدیاں, اس دا احترام کرنا چاہیدا ہے. حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, فرمایا قیامت والا دن ہوے گا اللہ اس قربانی نو 70 گنا قربانیاں ودھا کے اتنا زیادہ وزن کر کے جتنا اس نے قربانی دے وقت ان دا وزن سی اس تو 70 گنا وزن زیادہ کر کے تکڑی چ پائے گا, اور اللہ اس دے اخلاص نال اس دا وزن رکھے گا. فرمایا ان دے جڑے چڑھ جان والے وال نے انہاں والوں بھی تکڑی چ پایا جائے گا, انہیں کیتا پیشاب وہ بھی پایا جائے گا, انہیں جڑیاں مینگنا کیتیاں وہ بھی پائیاں جان گیا تکڑی وچ, میں جڑا نک چ نزلہ زکام وگیا وہ بھی پایا جائے گا, ان دی میل بھی پائی جائے گی. اللہ اکبر اللہ اکبر, سب کچھ پا کے تو لیا جائے, ان دا کھانا پینا, اس نو چھاوے بننا, اس نو پانی پیانا, اس نو دانا پانا, اس دی خدمت کرنا, اس نو نہانا دھونا, ہر ایک چیز تکڑی جی پا کے تو لی جائے گی. ہے کوئی جانور دوسرا, ہزاراں جانور روز ذبح ہوندے ہیں مگر اس افضلیت کا کوئی جانور نہیں جو اللہ دے رستے قربان ہوئے. اللہ اکبر اللہ اکبر, فرمایا جڑے سنگ کھوپر اوپر لے وہ بھی تکڑی دے اندر پا کے تولے جان گے,
ਜਿਹੜੀਆਂ ਪੈਰਾਂ ਤੋਂ ਖੁਰੀਆਂ ਉੱਪਰਲੇ ਖੋਲ ਲਾ ਕੇ ਸੁੱਟ ਦਿੱਤੇ ਉਹ ਵੀ ਵਿੱਚ ਪਾ ਕੇ ਤੋਲੇ ਜਾਣਗੇ। ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਬਕਦਰੇ ਇਖਲਾਸ ਉਸਦਾ ਵਜ਼ਨ ਹੋਏਗਾ, ਉਸਦਾ ਖੂਨ ਬਹਿ ਜਾਣੇ ਵਾਲਾ, ਟੋਇਆਂ ਦੇ ਵਿੱਚ ਨੱਪ ਦਿੱਤਾ ਗਿਆ ਖੂਨ, ਨਾਲੀਆਂ 'ਚ ਰੋੜ ਦਿੱਤਾ ਗਿਆ ਖੂਨ, ਇਸ ਖੂਨ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਤੱਕੜ 'ਚ ਪਾਏਗਾ। ਫਰਮਾਇਆ ਜਿੰਨੇ ਵਾਲ ਹੋਣਗੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਕਹਿ ਗਿਆ ਮੇਰੇ ਬੰਦੇ ਦੇ ਗੁਨਾਹ ਗਿਣੋ, ਇਹਨਾਂ ਵਾਲਾਂ ਦੇ ਜਿੰਨੇ ਗੁਨਾਹ ਬੰਦ ਨੇ ਸਾਰੇ ਮੁਆਫ ਕਰ ਦਿਓ। ਇੱਕ ਸਹਾਬੀ ਪੁੱਛਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ, ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਵਾਲ ਮੋਟੇ ਮੋਟੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਉੱਠਾਂ ਦੇ ਤੇ ਭੇਡਾਂ ਦੇ ਵਾਲ ਲੂੰ ਹੁੰਦੇ ਨੇ, ਸੂਫ ਹੁੰਦੇ ਨੇ, ਬਰੀਕ ਹੁੰਦੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਸੂਫ ਹੋਣ ਉਹਨਾਂ ਦੇ ਕਦਰ ਵੀ ਗੁਨਾਹ ਮੁਆਫ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਣ, ਭਾਵੇਂ ਸੂਫ ਹੋਣ, ਬਾਰੀਕ ਤੋਂ ਬਾਰੀਕ ਤਰੀਨ ਹੋਣ, ਫਿਰ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਾਜ਼ੇ ਨਾਲ ਗੁਨਾਹ ਮੁਆਫ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਣ। ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲੋਂ ਰਵਾਇਤ ਹੈ ਕਿ ਆਪ ਨੇ ਦੁੰਬੇ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕੀਤੀ। ਹਦੀਸ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਹੈ ਆਪ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਰੰਗ ਦੇਖਦਾ ਸੀ, ਫੀ ਸਵਾ ਦਿਨ ਯੰਦੁਰੂ ਫੀ ਸਵਾ ਦਿਨ ਵਯਤਮਾਓ ਫੀ ਸਵਾ ਦਿਨ ਵਯਜਲਿਸੂ ਫੀ ਸਵਾ ਦਿਨ ਵਯਮਸ਼ੀ ਫੀ ਸਵਾ ਦਿਨ। ਫਰਮਾਇਆ ਦੇਖਦਾ ਸਿਆਹੀ ਵਿੱਚ, ਸੁਣਦਾ ਸਿਆਹੀ ਵਿੱਚ, ਬੈਠਦਾ ਸਿਆਹੀ ਵਿੱਚ, ਚੱਲਦਾ ਸਿਆਹੀ ਵਿੱਚ। ਲਫਜ਼ਾਂ ਤੋਂ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਜਿਵੇਂ ਕਿਤੇ ਸਿਆਹੀ 'ਚ ਹੀ ਰਹਿੰਦਾ, ਲੇਕਿਨ ਇਸਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੈ ਉਸਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦਾ ਚਾਰ ਚੁਫੇਰਾ ਕਾਲਾ ਸੀ, ਉਸਦੇ ਕੰਨ ਕਾਲੇ ਸਨ, ਉਸਦਾ ਮੂੰਹ ਕਾਲਾ ਸੀ, ਉਹਦੇ ਪੈਰ ਕਾਲੇ ਸਨ, ਉਸਦਾ ਪੇਟ ਕਾਲਾ ਸੀ, ਰੰਗ ਦਾ ਉਹ ਕਾਲਾ ਸੀ। ਫੀ ਸਵਾ ਦਿਨ ਦਾ ਮਾਨਾ ਇਹ ਹੈ ਕਿ ਉਸਦਾ ਰੰਗ ਇਤਨਾ ਕਾਲਾ ਸੀ, ਇਹ ਆਜ਼ਾ ਉਸਦੇ ਕਾਲੇ ਸਨ। ਇਸ ਕਿਸਮ ਦੀ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਕੁਰਬਾਨੀ। ਹੁਣ ਅਸੀਂ ਲੋਕ ਜੋ ਹਜ ਤੇ ਨਹੀਂ ਗਏ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਭ ਨੂੰ ਲੈ ਜਾਏ ਜੋ ਨਹੀਂ ਗਏ, ਲੇਕਿਨ ਸਾਡੇ ਦਿਲ ਤੋਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹਨ ਜਿਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ, ਜਿਹਨਾਂ ਦਾ ਬਾਪ ਗਿਆ ਹੈ, ਭੈਣ ਭਰਾ ਗਏ ਨੇ, ਔਲਾਦ ਗਈ ਹੈ, ਉਹ ਤਾਂ ਆਪਣੀਆਂ ਥਾਂਗਾਂ ਰੱਖਦੇ ਨਾ ਉੱਧਰ, ਸਾਡੇ ਬੱਚੇ ਨੇ ਕਦੋਂ ਆਉਣਾ। ਲੇਕਿਨ ਤੁਹਾਨੂੰ ਆਮ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਵੀ ਧਿਆਨ ਉੱਧਰ ਰੱਖਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਸਾਡੇ ਭਰਾ ਮੁਸਲਮਾਨ ਹੱਜ ਕਰਨ ਗਏ, ਹਾਜੀ ਆਦਮੀ ਨੂੰ ਐਲਾਨ ਕਰਾ ਦੇਣ 'ਚ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ ਹੈ। ਅਗਰ ਦੱਸ ਦੇਵੇ ਕਿ ਮੈਂ ਹੱਜ ਕਰਨੇ ਜਾਣਾ ਹੈ, ਆਪਣੀ ਕੌਮ ਬਰਾਦਰੀ ਨੂੰ ਬੁਲਾ ਲੈਣ 'ਚ ਵੀ ਕੋਈ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੈ, ਦੋਸਤ ਅਹਬਾਬ ਨੂੰ ਮਿਲ ਲੈਣ 'ਚ ਵੀ ਕੋਈ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੈ, ਕਾਰੋਬਾਰੀ ਆਦਮੀ ਹੋਵੇ ਤਾਂ ਆਪਣੇ ਮਿਲਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮਿਲ ਲਵੇ ਔਰ ਦੱਸ ਦੇਵੇ ਕੋਈ ਜ਼ਿੰਦਗੀ ਮੌਤ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਚੱਲਿਆ ਆਉਣਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਲੈਣ ਦੇਣ ਸਾਫ਼ ਕਰ ਲਵੇ, ਇਹਦੇ 'ਚ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਹੈ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਆਦਮੀ ਜਾਵੇਗਾ ਉਹਦੇ ਜਾਣ ਵਿੱਚ ਜਿਤਨੇ ਲੋਕ ਵੀ ਉਸਨੂੰ ਦੇਖਣਗੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੱਜ ਦਾ ਸ਼ੌਕ ਪੈਦਾ ਹੋਵੇ, ਫਿਰ ਜਿਸ ਵੇਲੇ ਵਾਪਸ ਆਵੇ ਉਹਦੇ ਮਿਲਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਉਸਨੂੰ ਸਟੇਸ਼ਨ 'ਤੇ ਜਾ ਕੇ ਲੈਣ, ਉਸਨੂੰ ਜਹਾਜ਼ 'ਤੇ ਜਾ ਕੇ ਲੈਣ, ਉਸਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨ, ਘਰ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਉਸ ਕੋਲੋਂ ਦੁਆਵਾਂ ਕਰਾਂ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਉਹਦੇ ਇਸਤਕਬਾਲ ਨਾਲ, ਲੋਕਾਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਸ਼ੌਕ ਪੈਦਾ ਹੋਵੇ ਹੱਜ ਕਰਨ ਦਾ। ਇਹ ਵੀ ਤਬਲੀਗ ਹੈ ਹੱਜ ਦੀ। ਹੁਣ ਸਾਰੇ ਤੋਂ ਅਸੀਂ ਉੱਥੇ ਗਏ ਨੇ, ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਆਪਣੇ ਆਪਣੇ ਇਲਾਕਿਆਂ ਵਿੱਚ ਆਪਣੇ ਆਪਣੇ ਮੁਕਾਮਾਂ 'ਤੇ ਅਸੀਂ ਤਸ਼ੱਬਹ ਪੈਦਾ ਕਰਨੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਹਾਜੀਆਂ ਨਾਲ ਮੁਸ਼ਾਬਤ ਪੈਦਾ ਕਰਨੇ ਹਾਂ, ਉਹਨਾਂ ਹਾਜੀਆਂ ਨਾਲ ਮੁਸ਼ਾਬਤ ਪੈਦਾ ਕਰਨੇ ਹਾਂ, ਜਿਸ ਦਿਨ ਉਹਨਾਂ ਨੇ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨੀ ਉਸ ਦਿਨ ਅਸੀਂ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨੀ, ਜਿਸ ਦਿਨ ਉਹਨਾਂ ਨੇ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨੀ ਹੈ 10 ਜ਼ਿਲਹੱਜਾ ਨੂੰ, ਉਸੇ ਦਿਨ ਅਸੀਂ ਲੋਕਾਂ ਨੇ ਵੀ ਆਪਣੇ ਆਪਣੇ ਮੁਕਾਮ 'ਤੇ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨੀ ਹੈ, ਔਰ ਇਸ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਹਾਜੀਆਂ ਨਾਲ ਤਸ਼ੱਬੋ ਪੈਦਾ ਹੋਵੇਗਾ, ਔਰ ਆਲਮੇ ਇਸਲਾਮ ਦੀ ਯਕਜਹਿਤੀ ਔਰ ਇੱਕ ਹੋਣ ਦੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਹੋਵੇਗਾ ਕਿ ਅਸੀਂ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ, ਖਾ ਮਸ਼ਰਕ 'ਚ ਰਹਿੰਦੇ ਜਾਂ ਮਗਰਬ ਦੇ ਅੰਦਰ, ਸ਼ਮਾਲ 'ਚ ਰਹਿੰਦੇ ਜਾਂ ਜਨੂਬ ਦੇ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਖਿੱਤੇ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿੰਦੇ ਹਾਂ, ਸਾਡਾ ਇੱਕੋ ਹੀ ਨਜ਼ਰੀਆ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸਤੇ 'ਚ ਕੁਰਬਾਨ ਹੋਣਾ ਚਾਹੁੰਦੇ। ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਅੱਲਾਹ ਉੱਪਰ, ਜਾਨਵਰ ਜ਼ਿਬਾ ਕਰਦੇ ਨੇ ਆਸਾਨ ਹਨ, ਜਾਨ ਦੇਣੀ ਬਹੁਤ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ। ਲੇਕਿਨ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੈ ਕਿ ਜਾਨਵਰ ਕਿਉਂ ਜ਼ਿਬਾ ਕਰਨੇ ਹਾਂ ਔਰ ਇਸ ਦੀ ਤਾਰੀਖ ਕਿਆ ਹੈ। ਮੈਂ ਹੱਜ ਦੇ ਮਸਾਇਲ, ਹੱਜ ਦੇ ਰੋਜ਼ੇ ਔਰ ਹੱਜ ਦੇ 10 ਦਿਨ ਔਰ ਕੁਰਬਾਨੀ ਦੇ ਮਸਾਇਲ ਦੇ ਮੁਤਲਕ ਇੱਕ ਇਸ਼ਤਿਹਾਰ ਛਾਪਿਆ ਹੈ ਜੋ ਇੱਥੇ ਵੀ ਲੱਗਿਆ ਹੋਇਆ, ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮੁਫੀਦ ਹੋਵੇਗਾ। ਅਗਰ ਸਾਥੀ ਉਸ ਇਸ਼ਤਿਹਾਰ ਨੂੰ ਪੜ੍ਹਨ
دینی معلومات بھی ہیں اور پتہ بھی چلے گا کہ اے دن کس طرح گزارنے ہیں، قربانی کس طرح کرنی ہے۔ بہت سارے مسائل رہ گئے جو طوالت دے اندیشے نال میں درج نہیں کیتے۔ بہرحال خاصا معلومات خیز اشتہار ہے، جن ساتھیوں نے ضرورت ہو اسے پہن شاید اسے اشتہار بھی موجود ہوں، تو اس اشتہار نو پڑھ لیا جائے اور اپنے نال لے لیا جائے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ سانو اللہ پاک نے انہاں دنوں وچ ایک روزہ عطا کیتا ہے، 9 ذوالحج دا روزہ، جس دن حجاج عرفے دے اندر موجود ہوندے ہیں، اس دن اگر کوئی آدمی روزہ رکھ لوے تو اس دن روزے دے نال 2 سال دے گناہ معاف ہوندے۔ ایک روزہ رکھن نال 2 سال دے گناہ معاف۔ اس زندگی دے اندر یہ مواقع ہیں، اگر کوئی آدمی توبہ دا دروازہ بند ہون تو بعد اگر ساری زندگی بھی روزہ رکھن دا عہد کرے اور پانی دے اتھرو وگان تو علاوہ خون دے آنسو بہائے، اللہ پاک اس دا ایک گناہ بھی معاف نہیں کرے۔ اس دنیا دے اندر یہ موقع ہے کہ اگر کوئی آدمی ایک دن دا روزہ رکھے، سال وچ کوئی دن ہی آندا ہے جو روزہ رکھ لیندا ہے، اللہ پاک اس دے 2 سال دے گناہ معاف فرماندا ہے۔ ایک گزرے ہوئے سال دے ایک آن والے سال، کتنی خوش نصیبی ہے کہ اللہ پاک اپنی عدالت دے وچ کھلی معافی دا اعلان کردا ہے انہاں لوکاں نوں جڑے روزہ رکھتے ہیں۔ اللہ پاک توفیق عطا فرمائے۔ جی میں فرضی روزے اسی رکھنے ہیں، نفلی روزے بھی رکھا کریں۔ تکبیران کا مسئلہ یہ ہے کہ سانو چاہیے چند ویکھ کے ہی تکبیرہ شروع کر دینیا۔ فضائل اعمال دے اندر غالباً حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ نما ترمذی شریف کی روایت ہے کہ وہ چند ویکھ کے تکبیرہ کہنیا شروع کر دیں۔ اسی بھی اگر چند نظر آ گیا اپنے اٹھن بیٹھن دے اندر، مجلس دے اندر، مسجد آن وچ جان وچ، اسی آواز بلند نال اور خفی نال تکبیرہ کہندے رہیے تو یہ عمل اللہ نو بڑا پسند۔ باقاعدہ تکبیرہ فرضی نماز تو بعد 9 ذوالحجہ تو لے کے جدو حاجی لوگ تکبیرہ شروع کرتے ہیں، 9 ذوالحجہ تو لے کے 13 ذوالحج دی اثر دی نماز تک، ہر فردی نماز تو بعد اور آندیاں جاندیاں بلند آواز نال تکبیرہ کہیاں جان، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ اللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ حج دے خطبے دے اندر اور پھر ساڈے عید دے خطبے دے اندر خطیب لوگ تاریخ قربانی اس نو بیان کیتا کردے ہیں کہ قربانی کس طرح شروع ہوئی، قربانی کس طرح سی پہلے اور اس دی موجودہ صورت کیا ہے، اور قربانی کیوں کر کیتی جاندی ہے، اس دی وجوہات نو بیان کیتا جاندا ہے۔ میں بھی انشاءاللہ العزیز کوشش کراں گا جو میں آن والا خطبہ پڑھاواں اس دے اندر تاریخ قربانی نو بیان کیتا جائے اور فضیلت قربانی نو بھی کچھ بیان کیتا جائے۔ اللہ پاک توفیق عطا فرمائے اور اس حسن عمل نو اللہ پاک سارے دی قسمت کر دے وے۔ دوستو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نو طاقت دے ہوندیاں، جس نو طاقت دے ہوندیاں قربانی نصیب نہیں ہے، فرمایا وہ ساڈی عیدگاہ دے نیڑے نہ آ، فلا یقربن مصلانا، وہ ساڈی نمازگاہ دے عیدگاہ دے نیڑے نہ آ۔ حالانکہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ عورتوں دے نماز پڑھنی فرض نہیں ہے انہاں عورتوں نو بھی مصلی گاہ چ لیاندا جائے، نماز گاہ چ انہاں نو بھی لیاندا جائے۔ صحابی کہن لگا حضرت جی غربت دا دور ہے، کئی عورتیں وہ ہیں جنہاں کول وڈیاں چادراں نہیں ہیں، وہ پردہ کر کے نہیں جا سکتیاں، کیا وہ معذور اپنے گھر رہ سکتیاں نے؟ کیا وہ عید پڑھن نہ جان؟ تسی اتنا حکم فرما رہے جے کہ جنہاں تے نماز پڑھنی فرض نہیں ہے وہ عورتیں بھی جان، انہاں نو بھی نال لے جایا جائے۔ حضرت جی وہ عورتیں بھی جان جنہاں کو پردہ نہیں ہے؟ فرمایا ہاں وہ عورتیں بھی جان، انہاں دی نال دی سہیلی، انہاں دی ساتھن، اس نو اپنی بڑی چادر دے اندر لپیڑ کے اتھے لے جائے۔ معلوم ہوندا ہے کہ اس مقام تے بہت بڑا اجر ملتا ہے، اس مقام تے حاضر ہونا دعاواں قبول ہوندیاں ہیں،
لیکن طاقت دے ہوندے ہیں جڑا قربانی نہیں کرتا. اللہ دے نبی فرماندے نے ساری عیدگاہ دے نیڑے نہ جا. خود اندازہ کرو کہ اس قربانی دی کتنی بڑی فضیلت ہے, اور وہ آدمی سرکار دی نظر تو کتنا گریا ہویا ہے جڑا قربانی نہیں کرتا. اللہ پاک توفیق دے. اور پھر آخر تے ایک اعلان ہے, سارے ساتھی جانتے ہیں میں اس مسئلے دے اندر کچھ بے باک ہاں کہ میں مدرسے دے چندے دے متعلق تمہیں بار بار کہنا رہنا, اور الحمدللہ میں اسنوں نیکی سمجھنا, علی وجہ البصیرت میں اسنوں راہ ذریعہ نجات سمجھنا ہاں. میری کوئی ڈیوٹی نہیں ہے, واللہ باللہ میری اس خزانے دے اندر کوئی ڈیوٹی نہیں ہے کہ میں چندہ اکٹھا کراں, تواڈے کولوں کھلاں دی اپیل کراں. اے صرف میرے دل دی آواز ہے, اور تسی دوست ہمیشہ لبیک کہندے رہندے. میں اس بات دا بھی معترف ہاں کہ تسی دوستاں نوں جدوں بھی میں چندے واسطے کیا کوئی بھی پیچھے نہیں ہٹیا, پاوے کوئی مخالفت بھی کرتا رہے 100 دفعہ تسی دوستاں نے ان دی پرواہ نہیں کی, ہمیشہ تسی لوگ تعاون کردے جے. اور میں پھر اس سال تواڈے سارے دوستاں کولوں اپیل کراں گا, میں ایک بینر بنوایا سی ایتھے ٹوٹیاں تے لگوان واسطے, پتہ نہیں شاید کسے دی نظر سیاست نے اس نوں غائب کر دیتا ہوئے, اور کوئی سمجھدا ہوئے بھی ساڈے کھاتے چ کمی واقع ہوئے گی, اس نے اس نوں لوہا دیتا ہوئے, کوئی فرق نہیں پیندا. تسی دوست ذوق اور شوق نال بغیر کسے دی پرواہ کیتے ہوئے مدرسے دیاں کھلاں ایتھے مسجد دے اندر جمع کرنا, اللہ پاک تہانوں اجر دے گا. اے کوئی سیاسی سٹینڈ نہیں ہے کہ میں ووٹاں لین واسطے پیسہ جمع کرنا, الیکشن لڑن واسطے لڑنا, اور اس کھلاں نوں میں اکٹھا کر کے کوئی اپنے سیاسی مقاصد نوں حل کرنا یا اپنی ذاتی اغراض واسطے استعمال کرنا. کہ جو کچھ تسی دیو گے یہ تمام تر کوڈی کوڈی تکر اتھے جمع کرایا جائے گا جتھوں واسطے تسی جمع کر دے جے انشاءاللہ العزیز. نہ میں پہلے کدے اس فنڈ دے اندر کوئی حصہ دار بنیا کدے, اور نہ انشاءاللہ العزیز آئندہ میرا کوئی نظریہ ہے. تسی سارے ساتھی اس مسجد دے اندر قربانی دیاں کھلاں پہنچاؤ مدرسہ دار الحدیث رحمانیہ واسطے, بندہ تھوڑا بڑا مشکور ہوئے گا, اور ان شاء اللہ العزیز تسی عند اللہ ماجور ہو گئے. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا, من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له, ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له, ونشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم, بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بے شک ہم نے دے دیا تجھ کو, بے شک ہم نے دے دیا تجھ کو حوض کوثر, بے شک دے دیا ہم نے تجھ کو خیر کثیر. اب اس کے شکرانے میں نماز پڑھ اپنے رب کے لیے اور قربانی کر اپنے رب کے لیے. بے شک تیرا عیب جو, بے شک تیرا گستاخ, بے شک تیرا مخالف وہی دم کٹا ہے, وہ بے اولاد ہے, اس کا کوئی نام لینے والا نہیں ہے. اپنے پیغمبر نو بھی اللہ پاک کی صورت دے اندر حوض کوثر عطا کرنے تو بعد شکرانے دے دو طریقے دس دن, ایک نماز پڑھو اور دوسرا قربانی کرو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم جتنی دیر بھی زندہ رہے آپ صلی اللہ علیہ وسلم قربانی کر دے رہے, اور پھر یاد رہے ایک روایت دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی کرم اللہ وجہہ وصیت فرمائی کہ میرے تو پیچھے بھی میری قربانی کردہ رہیں. اس حدیث کو یہ بات ثابت ہوئی, اگر کوئی آدمی وصیت کر جائے اپنی اولاد نو کہ میری طرف قربانی کرنا, تو اولاد کی ذمہ داری ہے کہ اسی طرف قربانی کر دے رہیں. اور اگر کوئی وصیت نہ کر کے جائے پھر کوئی ضروری نہیں ہے,
کوئی قربانی کر دے تو اچھا ہے، نہ کرے تو پھر بھی کوئی حرج نہیں ہے۔ اور میت دی طرفوں قربانی کرنے واسطے دلیل ہے کہ صلی اللہ علیہ وسلم نے اپنی تمام امت دی طرفوں قربانی کی تھی، اور آپ نے نیت فرمائی کہ یا اللہ میں ان لوگوں دی طرفوں قربانی کر رہا ہوں جڑے قربانی دی طاقت نہیں رکھتے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی بیویاں دی طرفوں بھی قربانی کی تھی، گائیں ایک قربان کی تھی آپ صلی اللہ علیہ وسلم نے، اور حضرت فاطمہ دی حدیث بھی آیا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قربانی دے وقت حاضر رہ۔ اس حدیث تو ثابت ہویا کہ قربانی آدمی نے خود کرنی چاہیے ہے، اور اگر طاقت نہ رکھتا ہوئے تو کم از کم اجازت دینی چاہیے، اور قربانی کرنے دا طریقہ قبلہ روح کر کے جانور نو لٹا لیا جائے، چھری نو اچھی طرح تیز کر لیا جائے، اور پھر اس دے نرگٹ اتنے چھری رکھ کے بسم اللہ واللہ اکبر پڑھ کے چلائی جائے، اور اس تو پہلے وہ دعاواں جڑیاں مسنون ہیں قربانی کرن دے ویلے وہ دعاواں پڑھ لیا جان، اس خون نو جڑا ناپاک خون ہوندا ہے اس کو بچیا جائے، ٹویا ٹویا کڈ کے اس نو سٹ دیتا جائے، یا پہلے ہی ٹویا نکال کے تو خون تاکہ ان دے اندر چلا جائے اور پھر محفوظ ہو جائے، کسی دے کپڑے وغیرہ خراب نہ ہو، کپڑے نو لگ جائے تو پھر دھونا چاہیے، گلے دا خون اگر کپڑے نو لگ جائے جسم نو لگ جائے وہ پلیت خون ہوندا ہے، اس دے کولوں پاکی حاصل کرنی چاہیے، اپنے جسم نو پاک کرنا چاہیے۔ کئی لوگ قربانی دے چمڑے کسائیاں نو دے دیں اور آندے نے چلو مزدوری ہور کی دینی ہے، اس کھاتے نو اس کھاتے جی پا دیو، یہ بھی جائز نہیں ہے۔ قربانی دا چمڑا کسائی نو اجرت دے اندر نہیں دتا جا سکتا، اسی طرح قربانی دے چمڑے امامت دے عوض وچ بھی نہیں دتے جا سکتے، کوئی آدمی ساڈی امامت کرائے جماعت کرائے اسی اس نو قربانی دے چمڑے دے دئیے، یہ بھی جائز نہیں ہے۔ اس دے واسطے علیحدہ فنڈ ہونا چاہیے اور جو اس کی تنخواہ مقرر کی دی جائے اور اس کا وظیفہ اس کو علیحدہ مقرر کیا جائے، قربانی دے چمڑے نال اس کی تنخواہ نہ دیتی جائے۔ اس وقت ساڈے عام طور پہ رواج ہے کہ اسی قربانیاں آپ کے ہاتھ نال بیچ دینا، بعض امام نے اس بات کی مخالفت کی ہے کہ قربانی کرنے والا اپنی قربانی دے چمڑے نو اپنے ہاتھ نال نہیں بیچ سکتا، اس واسطے طلبا کوشش کی جائے کہ اس نو اپنے ہاتھ نال فروخت نہ کیتا جائے، بلکہ جس مد وچ دینا ہوئے اس نو دے دیتا جائے، اور پھر اگر اس نو تقسیم کرنا ہوئے تو انہوں نے کہہ دیتا جائے کہ کچھ حصہ ساڈا فلاں غریب ہے، یتیم ہے، مسکین ہے، یا ولی وارث ہے، یا طالب علم ہے، اس نو وظیفے دے طور پہ اتنا پیسہ دے دیتا جائے تو کوئی حرج نہیں۔ اپنی طرف تو مداں قائم کرنیاں یہ بھی جائز نہیں ہیں، شریعت دی روح نال جڑی مساج ہیں زکات اور قربانی دے مصارف ہیں انہاں دا خیال رکھنا چاہیے۔ عباد اللہ رحمکم اللہ ان اللہ یامر بالعدل والاحسان وإيتاء ذی القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى على وجل وهم وتم وأكبر۔